حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہم کو استخارہ اس طرح اہتمام سے سکھاتے تھے جس طرح قرآن شریف کی سورت سکھاتے ہیں، اور یوں ارشاد فرمایا کرتے تھے کہ جب تمہیں کوئی بھی کام درپیش ہو تو 2 رکعت نماز نفل پڑھ کر یہ دعا پڑھو۔ دعا یہ ہے: اللہم انی استخیرک بعلمک واستقدرک بقدرتک وأستقدرك بقدرتك وأسألك من فضلك العظيم فإنك تقدر ولا أقدر وتعلم ولا أعلم وأنت علام الغيوب اللهم إن كنت تعلم أن هذا الأمر خير لي في ديني ومعاشي وعاقبة أمري فاقدره لي ويسره لي ثم بارك لي فيه وإن كنت تعلم أن هذا الأمر شر لي في ديني ومعاشي وعاقبة أمري فاصرفه عني واصرفني عنه واقدر لي الخير حيث كان ثم ارضني